अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। ये रुकिया जो रिकॉर्ड किया जा रहा है ये ख़ास तौर पर उन हज़रात के लिए है जिनको जादू के ज़रिए जिनकी मर्दाना ताकत को बांध दिया गया हो, जिनसी ताकत को बांध दिया गया हो, जिस किस्म का भी सख्त जादू हो, ये रुकिया सुबह शाम और इससे भी ज़्यादा सुन सकते हैं। सुबह शाम लाजमी सुने। इंशाअल्लाह अल्लाह के फ़ज़ल व करम से जिस किस्म की भी मर्दाना ताकत की बंदिश होगी, औलाद नहीं हो रही या जिस किस्म की भी बंदिश है, इंशाअल्लाह ख़त्म हो जाएगी। चलते हैं दम की जानिब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ाल मन युह्यिल इज़ाम वहिय रमीम क़ुल युह्यीहा अल्लज़ी अंशअहा अव्वल मर्रह वहुव बिकुल्लि ख़ल्क़िन अलीम। अल्लज़ी जअल लकुम मिनश शजरिल अख़ज़रि नारन फ़इज़ा अंतुम मिन्हु तूक़िदून। अवलैसा अल्लज़ी ख़लक़स समावाति वल अर्ज़ बिक़ादिरिन अला अन यख़्लुक़ मिस्लहुम बला वहुवल ख़ल्लाक़ुल अलीम। इन्नमा अम्रुहु इज़ा अराद शैअन अन यक़ूल लहु कुन फ़यकून। फ़सुब्हानल्लज़ी बियदिही मलकूतु कुल्लि शैइन व इलैहि तुरजऊन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दॉल्लीन। फ़असल्लाहु अन यअतिय बिल फ़त्ह। इन तस्तफ्तिहू फ़क़द जाअकुमुल फ़त्ह। फ़फ़तहना अलैहिम अबवाब कुल्लि शै व इंदहु मफ़ातिहुल गैब। रब्बना इफ़्तह बैनना व बैन क़ौमिना बिल हक़्क़ि व अन्त खैरुल फ़ातिहीन। वलौ फ़तहना अलैहिम बाबन मिनस समाइ फ़ज़ल्लू फ़ीहि यअरुजून। रब्बि इन्न क़ौमी कज़्ज़बून। फ़फ़तहना बैनी व बैनहुम फ़तहा व यक़ूलून मता हाज़ल वअदु इन कुन्तुम सादिक़ीन। व यक़ूलून मता हाज़ल फ़त्हु इन कुन्तुम सादिक़ीन। क़ुल यौमल फ़त्हि ला यंफ़उल्लज़ीन कफ़रू ईमानुहुम क़ुल यजमअु बैनना रब्बुना थुम्मा यफ़्तहु बैनना बिलहक़्क़ि वहुवल फ़त्ताहुल अलीम। मा यफ़्तहिल्लाहु लिन्नासि मिर रहमतिन फ़ला मुमसिक लहा हत्ता इज़ा जाऊहा व फ़ुतिहत अबवाबुहा। इन्ना फ़तहना लक फ़तहन क़रीबा फ़फ़तहना अबवाबस समाइ बिमाइन मुनहमिर। ला यस्तवी मिनकुम मन अनफ़क़ मिन क़ब्लिल फ़त्ह नस्रुम मिनल्लाहि व फ़त्हुन क़रीब। फ़ुतिहतिस समाउ फ़कानत अबवाबा इज़ा जाअ नस्रुल्लाहि वल फ़त्ह
ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. وقال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. أبطل سحرك كله ويبطله الله واللهم أبطل السحر الذي بين الزرع وفي جميع المختفيات كلها اللهم اجعله يا رب حرزا وحجابا على الرزق والزرع. وقال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. فسيكفيكهم الله وهو السميع العليم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وبالحق أنزلناه وبالحق نزل وقل رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين. تقبل منا يا قريب برحمتك يا أرحم الراحمين. وقال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي يطعمهم من جوع وآمنهم من خوف. أبطل سحرك كله ويبطله اللهم أبطل السحر الذي بين الزرع وفي جميع المختفيات كلها اللهم اجعله يا رب حرزا وحجابا على الرزق والزرع. وقال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.
فسيكفيكهم الله وهو السميع العليم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء وبالحق أنزلناه وبالحق نزل. وقل رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين. تقبل منا يا كريم برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فعسى الله أن يأتي بالفتح تستفتحوا فقد جاءكم الفتح ففتحنا عليهم أبواب كل شيء وعنده مفاتح الغيب. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. ولو فتحنا عليهم بابا من السماء فظلوا فيه يعرجون رب إن قومي كذبون فافتح بيني وبينهم فتحا. ويقولون متى هذا الفتح إن كنتم صادقين. قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم قل يجمع بيننا ربنا ثم يفتح بيننا بالحق وهو الفتاح العليم. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها حتى إذا جاءوا وفتحت أبوابها إنا فتحنا لك فتحا قريبا. ففتحنا أبواب السماء بماء منهمر لا يستوي منكم من أنفق من قبل الفتح نصر من الله وفتح قريب. فتحت السماء فكانت أبوابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون. والأرض فرشناها فنعم الماهدون. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا حتى إذا ركبا في السفينة خرقها إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم.
لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي يرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه حتى إذا ركبا في السفينة خرقاها وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم صدق الله العظيم.